بسم الله الرحمن الرحیم خیرکم من تعلم القرآن وعلمه، تم میں سے بہترین وہ ہے جو خود قرآن سیکھے اور دوسروں کو سکھائے. The best amongst you are those who learn and teach Quran. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم انشاءاللہ نماز تجوید کے ساتھ پڑھنا سیکھیں گے۔ تکبیر، اللہ اکبر، ثنا، سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک۔ تسمیہ، بسم اللہ الرحمن الرحیم۔ سورة الفاتحہ۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين۔ سورة الإخلاص۔ قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ تکبیر، اللہ اکبر، سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، سبحان ربی العظیم۔ سمع اللہ لمن حمدہ، ربنا لک الحمد۔ اللہ اکبر، سبحان ربی الأعلى، سبحان ربی الأعلى، سبحان ربی الأعلى۔ اللہ اکبر، سبحان ربی الأعلى، سبحان ربی الأعلى، سبحان ربی الأعلى۔ اللہ اکبر۔ تشہد۔ التحیات للہ والصلوات والطیبات۔ السلام علیک ایہا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ درود شریف۔ اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. دعاء. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. नमाज के बाद की दुआ। اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام.